السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ وقال اللہ تبارک وتعالی فی موضع آخر وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الہدیٰ ساقی کوثر شافع باشر ساری کائنات سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسط۔ عزیز بھائیو، عزیز دوستو، اج دی اے عظیم خوبصورت فضائل قرآن محفل جدے اندر تسی تشریف لے کے آئے ہو، یہ کوئی شک نہیں اور یہ کوئی اختلاف نہیں، قرآن دی محفل واقعی عظیم محفل ہوتی۔ کیوں جی شک تے کوئی نہیں؟ ہاں دوست میرے ہوتے جگہ خالی بھی آگے آ جائے ماشاء اللہ۔ جڑا کوئی مریض آدمی چلو تو ٹیک لا لے، جی چنگا بھلا بندہ ہے گا انہوں کہڑی لوڑ ہے ٹیک لان دی؟ تھوڑا جا اگے ہو چلو ماشاء اللہ۔ اللہ خوش رکھے آ جگہ میں خالی جڑی نے پر کر دے۔ یہ کوئی شک نہیں کہ قرآن پاک جڑا ہے
ਇਹਦੀ ਮਹਿਫਲ ਜਿਹੜੀ ਹੈ ਇਹ ਸਭ ਨਾਲੋਂ ਪਿਆਰੀ, ਅਜ਼ਮਤ ਵਾਲੀ ਤੇ ਸ਼ਾਨ ਵਾਲੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਇੰਝ ਹੀ ਹੈ ਨਾ। ਤੇ ਜਿਹੜੇ ਉਸ ਮਹਿਫਲ ਦੇ ਵਿੱਚ ਲੋਕ ਆਉਂਦੇ ਨੇ ਕਿਉਂ ਜੀ ਉਹ ਸ਼ਾਨ ਵਾਲੇ ਨੇ। ਆ ਵੇਖੋ ਨਾ ਅੱਲਾ ਦਾ ਘਰ ਹੈ, ਅੱਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਇਹਦੇ ਵਿੱਚ ਤਾਮਨ ਕੀਤਾ ਹੈ ਤੇਰੇ ਘਰ ਨੂੰ ਬਣਾਉਣ ਵਿੱਚ ਔਰ ਤਾਮਨ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਮੇਰੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਮਾਲ ਜਾਨ ਰਿਜ਼ਕ ਦੀ ਬਰਕਤ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰੋਂ ਬਿਮਾਰੀਆਂ, ਤੰਗੀਆਂ, ਤਕਲੀਫਾਂ, ਦੁੱਖ ਦੂਰ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਦੀਨਦਾਰ ਬਣਾ, ਹਾਫਿਜ਼, ਕਾਰੀ, ਆਲਮ ਦੀਨ ਬਣਾ। हज़रात, हकीकत ये वे इंसान खुशकिस्मत तो ये जिहड़ा अपने बच्चों को दीन वाले पासे ला गया। वरना पिछले दिन जवेद चौधरी एक कालम लिखा, जानते हो ना, एक कालम निगार है जवेद चौधरी। ਉਹਦੀਆਂ ਕਈਆਂ ਗੱਲਾਂ ਨਾਲ ਇਖਤਲਾਫ ਵੀ ਹੋ ਸਕਦਾ, ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ ਇੱਕ ਨਾ ਸ਼ਹੂਪੁਰੇ ਦਾ ਵਾਕਿਆ ਲਿਖਿਆ। ਇੱਕ ਮਸ਼ਹੂਰ ਮਾਰੂਫ, ਕਿਉਂਕਿ ਤੁਹਾਡਾ ਵੀ ਪਹਿਲੇ ਜ਼ਿਲ੍ਹਾ ਸ਼ਹੂਪੁਰ ਸੀਗਾ, ਉਹ ਬੰਦਾ ਅੱਜ ਫਿਲਹਾਲ ਹਜੇ ਤੱਕ ਜ਼ਿੰਦਾ ਹੈ। ਸ਼ਹੂਪੁਰੇ 'ਚ ਸਭ ਤੋਂ ਟਾਪ ਦਾ ਔਰ ਨਾਮੀ ਗ੍ਰਾਮੀ ਵਕੀਲ ਸੀ, ਉਹਦਾ ਨਾਮ ਹੁਣ ਮੈਨੂੰ ਯਾਦ ਨਹੀਂ, ਉਹ ਕਾਲਮ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਲਿਖਿਆ। इन्ना मशहूर मारूफ और बड़ी आली शान उन्हें कोठी और उत्थे पूरा बंगला बनाया शहूपुरे। बच्चों उन्हें पढ़ाया, बच्चे पढ़ के बाहर चले गए, करोड़ा अरबापति हो। जवेद चौधरी ने काले में लिखा भाई वो बंदा साहब मेरी उम्र का तकाजा होना, बीमार हो, वो बच्चे बाहर ने, उन्हें नौकर रखे हुए ने, उन्होंने कोई खिदमत करता है तो उन्होंने अंदरों बाहर करते हैं, बाहरों अंदर करते हैं, बस इन्ना कोई उदी तबीयत है। उदा एक बेटा बाहरों आया उन्हें मिलने वास्ते, उन्हें जो उसकी हालत वेखी ना भी अब्बा बड़ा बीमार है तो कोलों स्मैल आती, उन्हें बड़ा मुश्किल ही दूरों उन्होंने ना उसका हाल वाल पूछया, दूरों खड़ा हो तो उवें बाहर निकल। उन्होंने पता नहीं कितने चाह सन भी मेरा पुत्र है, उन्हें उन्होंने तरला मारिया भी बेटा मेरे पोत्यां दा की हाल, उन्होंने मैनू मिलाओ जी। बंदा हसरत करदा, उन्हें अपने ड्राइवर के बच्चों को अगे करके ना वो घलाता भी ऐ पोतरे ने तेरे भाई वो कोल हालत नहीं। ये है जी तालीम वास्ते दिन रात असीं करते हैं। हाँ है ना, अंग्रेज़ी पढ़ जाए बच्चा, MPhil कर जाए, PhD कर जाए, मैं कोई इख्तलाफ नहीं करता। ये डिग्रियां हासिल कर लोगे, बच्चों को पढ़ा लोगे, डिग्रियां तो मिल जान, और उन्हें डिग्रियां तो मुमकिन है रोज़गार भी अच्छा मिल जाए। लेकिन जो तुहाडे सहारे का वक्त आएगा ना, उदों तुहाडे काम नहीं आएगा, उदों तुहाडे काम आएगा जिस बच्चे को तुसां दीन का इलम पढ़ाया है। जिहड़ा बच्चा हाफिज़े कुरान होएगा, जिहड़ा बच्चा आलम दीन होएगा, नमाजी होएगा, वो 5 वेले हर तशहुद विच कहेगा रब्बना इग़फिरली वाली वाली। ये है आखिरत, और ये कोई शक नहीं कि सारे जाना है, अज नहीं तो कल, कल नहीं तो परसों, परसों नहीं तो सारे जिन्हें तुसी आए हो ना, आप सारे लाइन विच लगे हैं। मौत अगों वारी नाल लैके जा, सारी लाइन सिर्फ वारी का इंतजार है। कम आएगा तुहाडे मरण तो बाद। मेरी सरकार पाक फरमाया वलदुन सालिहुन सदक़तुन जारिया, फरमाया कबर की काल कोठड़ी में जो तुसीं जाओगे ना, तो जिहड़ी नेक औलाद होएगी अल्लाह तुहाडे लई सदका जारिया बना देगा। और खुदा की कसम है जो हाफिज़े कुरान है, कितने अजीम बच्चे ने, अल्लाह ना बच्चों को इस्तकामत नसीब फरमाए। कितने अजमत वाले इन्हां दे वालिदैन ने जिन्हां दे बेटियां को अल्लाह ने कुरान पाक हिफज की सआदत नसीब की। यार कायनात तेन की डिग्री कोई नहीं, राज़िक तो मेरा अल्लाह है। कई MA करके PhD करके तो रेहड़ियां ला के धक्के लेंदे, तो कई अनपढ़ होकर करोड़ों रुपए कमाते पे, इंज है कि नहीं? यदा माना डिग्रियां के अंदर रिज़्क नहीं,
ما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها، رزق دینے والا کون ہے؟ اللہ۔ سارے بول اللہ۔ ٹلے ٹلے بیٹھے جو رازق کون ہے؟ اللہ۔ سرکار پاک فرمایا کاش میری امت دا یقین توکل پرندیاں جیسا ہو جائے، تغدو خماسا و تروح بطانا، صبح بھوکے نکلتے نے شام نو رج کے آ گئے۔ ساڈا تے سرکار فرمایا کاش میری امت دا میرا کلمہ پڑھن والے دا انج دا یقین توکل بڑھ جائے۔ اللہ سانو یہ یقین نصیب فرمائے، اچھی آمین کہتے جاگدے بیٹھے نا سارے۔ بس آج یہ عزم کرنا ہے، آج دے یہی واز ہے، اور اللہ دے گھر چ عزم کر کے اٹھنا ہے کہ اللہ اسی اپنی اولاد نو تیرے دین دا نوکر خادم بناواں، اللہ اسی اپنے بچیاں نو حافظ قرآن بناواں۔ یہ دی عظمت ہے۔ میں تو ایک حدیث پاک سنانی، میں جدو ساگلے آنا اتفاق نال میں نو فضائل قرآن دے موضوع تے قاری صاحب حکم کر دے تے میں وہ حدیث ضرور سنانا، اور میں ویکھیا ہے کہ وہ حدیث سن کے نا کئیاں دا ایمان اللہ تازہ فرما تے بس وہ میں سنانی تے انشاءاللہ فضل تعالیٰ پھر آپ گل مکا دینی ہے۔ یہ ہن تہاڈی مرضی ہے بھی جے تسی جاگدے رہے بولدے رہے پھر ذرا چھیتی مکا لواں، جے تساں کم نو لمیا کیتا تے ہو سکدا ہے میں بھی لمیا کر دیاں۔ کی خیال ہے؟ ایک اور آپ ونڈ بنا لیں عبدالرؤف صاحب، بھائی تسی نہ ذہن بنا لو بھی پورے 100 مرتبہ تساں کہنا سبحان اللہ۔ کنی بارا؟ 100 مرتبہ۔ سارے کو 100 مرتبہ۔ تے جدو 100 مرتبہ پورا ہو گیا تو انشاءاللہ آپ تقریر مکا دیں گے۔ کی خیال؟ یہ ہوں ذرا ذہن چ رکھنا، ہوں سبحان اللہ چھیتی کہہ لو یا وقفے نہ کہہ لو، تہاڈی مرضی، گھنٹے کر لو یا 2 گھنٹے لا لو، تہاڈی مرضی ہے۔ میں چاہنا بھی جدو میں تو اٹھ کے جاوانا تے اللہ جنت تے جو تہاڈے تے میرے سارے دے 100 بوٹے لا چھڈے تے انشاءاللہ چھاویں پھر آپ ہی بیٹھا نہ جا کے۔ اللہ دونوں توفیق عطا فرمائے۔ حضرات میں گزارش کر رہا سا کہ سب تو محبوب محفل جڑی ہے چنگی محفل ہوندی ہے قرآن دی محفل، تے پھر اللہ دا کار ہوئے، قرآن دی محفل ہوئے تے نبی پاک فرمایا اللہ دے آسمانہ دے فرشتے آگے پھر انہوں گھیرا پا لیندے ہیں۔ آج جنہیں تسی ہگے ہو نا یہ سارے دے آس پاس فرشتے اللہ پاک دے گھیرا پا کے کھڑے۔ وہ حدیث پاک سا ماشاءاللہ سنی جدو محفل مکنی آپا گھر نو جانا یہ اللہ دے معزز مقرر فرشتے رب کو جانا، اللہ پاک کے انہوں پوچھنا ہے تو انہوں پھر ساری گل بات سنانی ہے، یا اللہ تیری جنت دی منگدے سان، جنت دیاں بہاراں اور جنت دیاں سونیاں گلاں کر جہنم کو معافی مانگ۔ اللہ کریم پوچھتے ہیں انہوں ویکھی جنت جنم یا اللہ نہیں، اللہ دے تسی گواہ ہو جو آج جنہیں میرے گھر دے اندر آئے سن نا، محلے دا کی نام ہے؟ ماشاءاللہ ہے ہی مدنی، سبحان اللہ، مدنی کلونی دے آس پاس دے جنہیں بندے آئے سن، اللہ کریم فرماندے نے میرے فرشتوں تسی گواہ ہو جو میں سارے انہوں معاف فرما دیتا ہے۔ ٹلی جی یار سبحان اللہ کے بچے تھوڑا جا ہوڑی بولیا جے، وڈے بولیا جے، جڑے جڑے نا قبران دے لاگے لاگے نا اے ذرا اچھی بولیا جے تے بچے ہوڑی بولیا جے۔ اللہ ایڈا وڈا انعام دینا یار، گھنٹہ 2 گھنٹے اللہ دے گھر گزار رہے نا، کوئی تنگی تو نہیں ہے نا یار۔ وہ لوگ بھی تو ہے نا جڑے جیلاں چ نے، وہ لوگ بھی تو ہے نا جڑے قیداں کٹ دے، وہ لوگ جاؤ ہاسپٹل جاؤ۔ وہ یار چھوٹے ہوندے سنتے سا تندرستی 1000 نعمت ہے، اللہ جانتا ہے مثال صحیح نہیں جائے، تندرستی بے شمار نعمت ہے، یہ شمار ہی کو نہیں جتنی وڈی اللہ دی نعمت ہے۔ ہسپتالاں جاؤ کھا جڑے مریض لوگ آندھے یا اللہ سانو صحت دے میں تے اسی بھی نماز پڑھ لے، یا اللہ اسی بھی تنو سجدہ کر لے۔ اللہ کو صحت منگیا کرو، تندرستی منگیا کرو، اللہ پاک سانو سارے بیماراں نو شفا عطا فرمائے۔ میرے بڑے بھائی بیمار نے کینسر دی مرض نے، دعا کرو اللہ کریم انہوں نے شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ سارے اللہ دے پیارے اچھے کرم والے لوگ جے سپیشلی دعا کرو کہ اللہ پاک میرے بھائی جی نو صحت ایمان والی لمبی زندگی نصیب فرمائے، چونکہ شفا تے اللہ پاک کوڑے۔ اس واسطے بھائیو آؤ توجہ کرنا ذرا، اللہ دا گھر بھی رحمت آڑا ہے تے قرآن بھی،
قرآن مومنہ لی رحمت بھی ہے تے قرآن مومنہ لی شفا بھی. ایک نہ میں تنہوں مثال تھے سنا رہے. زندگی اور موت اللہ پاک کو لے. میں بھائی جانوں کو 2 مہینے پہلے ہاسپٹل لے گئے, کافی دیر, کوئی غالباً 15-20-25 دن ہاسپٹل رہے. ڈاکٹر جڑے سن وہ نا امید کر دے رہے, نا امید کر دے. اللہ پاک کی توکل کر میں کر لے کے فاتحہ شریف صرف پڑھ رہا, اللہ کریم اپنی رحمت فرما رہا ہے. یعنی یہ قرآن واقعی شفا ہے, یہ کوئی شک و شبہ. ساری کائنات دیا گلاں غلط ہو سکتی ہیں, اللہ دی گل غلط نہیں ہو سکتی. اس واسطے آؤ توجہ کرنا ذرا. میں چند کو مثالاں پھر انشاءاللہ گل مکاواں گے. سرکار مدینہ جناب محمد الرسول اللہ نبی پاک علیہ السلام دا نام آئی تے درود پاک ذوق نہ پڑھنا ہے, شوق نہ پڑھنا ہے, ادب نہ پڑھنا ہے, بآواز بلند پڑھنا ہے. جناب محمد صلی اللہ علیہ وسلم نل پیار کرنے والے مسلمانہ توجہ کرنا ذرا. اللہ پاک نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. قرآن دی رحمت لے کے آن والے جبریل امین نوریاں دے سردار اللہ پاک نے میرے کریم آقا دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. اور اللہ پاک نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. قرآن پاک میں مومنہ نے شفا بھی بنایا ہے, رحمت بھی بنایا ہے. آؤ میرے کریم آقا نل پیار کرن والوں توجہ کرنا ذرا. قرآن بھی رحمت بن کے آیا ہے تے صاحب قرآن بھی رحمت بن کے آیا ہے. اللہ پاک نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ. بن کے آئی نبی پاک علیہ السلام و اللہ تمام کائنات لی رحمت بنایا, جنہ لی رحمت بنایا, انسانہ لی رحمت بنایا, حیوانہ لی رحمت بنایا. میرے پیغمبر دریاواں لی, سمندراں لی, پہاڑاں لی رحمت بن کے آئے. میرے پیغمبر اے جہان لی رحمت نے, اگلے جہان نے میرے پیغمبر رحمت بن کے آئے. جو کہ اللہ پاک نے میری سرکار جیسا بنائی کوئی نہیں, نبی پاک جیسا دنیا تے آئی کوئی نہیں. اور میرا عقیدہ ایمان کملی والے جیسا دنیا تے آیا کوئی نہیں, قیامت تک آنا کوئی نہیں. اللہ پاک نے میری سرکار کو اعلیٰ تے عرفہ بنایا, مقام تے شان عطا فرمائی. اس واسطے میں عرض کرنا چاہنا سرکار جیا سونا نہ آیا نہ آنا ہے. جنہوں میری انگریزی سمجھ آئے ذرا ذوق نہ کہہ دو سبحان اللہ. درود صاحب گرنا شروع کر دے جدو 100 برا پوری ہو جائے تے گل مکانی ہے. سرکار جیا سونا نہ آیا نہ آنا ہے, نہ رب نے بنایا ہے نہ رب نے بنانا ہے. اور بڑا کمال جملہ ادھر توجہ کری تیرے سینے ٹھنڈ پاواں, بھنا تے کھنڈ پاواں. سونا انگلے ہلاندا ہے, پیا چاننو گراندا ہے. آقا دی عظمت سنو جنہوں میں اپنا مرشد دے رحمت دے پیشوا منیا توجہ کرنا ذرا. سونا انگلے ہلاندا ہے, پیا چاننو گراندا ہے. سو رب دی چن پھل کی میرے آقا دا کھلونا ہے. سرکار جیا سونا نہ آیا نہ آنا ہے. میرا دل کرتا ہے کہ میرے ہم نوا بن کے رل مل کے نعت نبی پڑھ لیے, جو کہ میرا ایمان ہے. جہاں تذکرہ رسول
پڑھیے سرکار جیا سونا نہ آیا نہ ہونا ہے نہ رب نے بنایا ہے نہ رب نے بنایا ہے نہ رب نے بنانا ہے۔ اور بڑا کمال والا جملہ توجہ کرنا ذرا سب رستے مدینے دے ایک دوجے تو آلہ نے اللہ پاک تانوں مدینے لے جائے اللہ پاک تانوں مکہ پاک لے جائے مکہ مدینہ دی زیارت نصیب فرمائے توجہ کرنا ذرا مکہ بھی آلہ مدینہ بھی آلہ مکہ بیت اللہ مدینہ روضہ رسول اللہ مکہ نبی پاک داداد کا شہر مدینہ نان کا شہر مکہ میرے پیغمبر پیدا ہوئے مدینہ آرام کرتے پہنے مکہ بیت اللہ مدینہ ریاض الجنہ اللہ پاک نے مکہ تے مدینہ نو آلہ بنایا توجہ کرنا ذرا اس واسطے شاعر کہندا ہے سب رستے مدینے دے ایک دوجے تو آلہ نے جیڑا روزے نو جاندا ہے جیڑا روزے نو جاندا ہے او بازار بڑا سونا سبحان اللہ یہ پاک علیہ السلام نال پیار کرن والو توجہ کرنا ذرا اللہ پاک نے میرے پیغمبر نو جہان علی رحمت بنایا میں ایک مثال کرنا چاہنا میرے پیغمبر اپنے علی رحمت بیگانے علی رحمت میرے پیغمبر اپنے علی رحمت دشمن علی رحمت نے فتح مکہ دے موقع تے میرے کریم آقا فرماندے نے الیوم یوم المرحمہ الیوم یوم المرحمہ آپ فرماتے نے میرے صحابہ آج جیڑا معافی منگے گا محمد معاف فرمائے گا جڑے گالیاں کٹن والے جڑے ہوجریاں سٹن والے جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جادوگر کائن مجنون دیوانہ کہن والے آج میرے نبی پاک نو اللہ فاتح بنا کے داخل فرمائے میرے پیغمبر فاتح رنگ دے اندر مکے آ گئے نے اللہ پاک نے مکہ فتح فرما دیتا ہے کیونکہ میرے رب نے وعدہ کیتا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد اللہ کریم فرماتے نے سونیا مینوں مکے شہر دی قسم مکہ تیرے آپ رات دی تاریکی دے اندر نکلے تھے دن دے اجالے دے اندر میرے پیغمبر واپس آئے سو میرے پیغمبر رحمت بن کے آئے آپ فرماتے من دخل دار ابی سفیان فہو آمن آپ فرماتے جب ابو سفیان دے گھر جائے گا معافی ہوئے گی بچیاں دی معافی عورتاں دی معافی بڈھیاں دی معافی اتحار سٹ دین والے دی معافی ہے جڑا حرم کعبہ دے اندر آ جائے آج محمد انہوں ہی معافی دا اعلان فرما دیتا ہے سبحان اللہ ایک بار پھر کہہ دیں سبحان اللہ نبی پاک علیہ السلام نے اللہ پاک نے کیسا عظیم بنائے میرے پیغمبر نے عام اعلان فرمایا آپ فرماتے ہیں لا تثریب علیکم اليوم آج میں بدلہ نہیں لواں گا معاف کر دیاں گا معاف فرما دیاں گا حضرات توجہ کرنا باشی بن حرب آیا ہے میرے کریم آقا نل پیار کرن والو کہندا سونیا مینوں جان دیو میں کون آپ فرماتے نے دس کون ہے جی میں باشی بن حرب ہاں تواڈے چچا حمزہ دا قاتل آپ فرماتے نے باشی جی یاد پتہ ہے حمزہ دی شہادت کنی بے دردی نہ کی تھی کلیجہ کٹ کے چبایا گیا زبان کٹی نک کٹیا ہونٹ کٹے سینہ چاک اتنا بڑا ظلم کرنے والا میری سرکار دی خدمت جا کے اندر جی وحشی بن حرب میرے چچا دا قاتل جی جی میرے کریم آقا فرماندے نے وحشی کیویں آیا ہے میری سرکار پاک نو فرماندا محبوبہ سنے آئے وما ارسلناک الا رحمتا للعالمین
मैं मुआफ़ी दा तलबगार हां महबूबा मैनू माफ़ फरमा दियो मेरे करीम आका फरमाते ने माशी जा मैं तेनू मुआफ़ कर दिता है नबी पाक नू अर्ज़ करदा सोहणिया फिर हुण मैनू कलमा पढ़ा लो मुरीद बना लो कलमा पढ़ा लो मुसलमान बना लो मेरे करीम आका फरमाते ने कलमा पढ़ लिया फरमाते ने तेनू मुबारक होए अज तेरी जहन्नम नू अल्लाह जन्नत बना दिता है अल इस्लाम यादिम मा कान कबला जो बंदा कलमा पढ़ लेंदा है अल्लाह पिछले गुनाह भी माफ फरमा देंदा है मेरी सरकार दा किरदार देखो सीरत देखो वमा अरसलनाक इल्ला रहमतन लिल आलमीन सुभान अल्लाह आओ नबी पाक ने सलाम नल प्यार करने वालों तवज्जो करना जरा मैं बड़े मोहब्बत और प्यार दा पैगाम अर्ज करना चाहना नबी पाक दी सीरत पाक दा जिक्र करना चाहना मेरा दिल करदा है मैं नबी पाक दी नात भी सुनावां तुहाडे सीने ठंड पावां मेरा अकीदा ईमान सो कमली वाले दी आमद कैसी आमद है गुलशने रिसालत में फूल ऐसा आया है गुलशने रिसालत में फूल ऐसा आया है अब्दुल्ला का बेटा है आमिना का जाया है सुभान अल्लाह एक बार फिर कह सुभान अल्लाह सजा चुक के को सुभान अल्लाह सुभान अल्लाह सारे चुको चुकी रखो माशाअल्लाह सुभान अल्लाह हुन थल्ले कान जाग पे लगदा है गुलशन रिसालत में फूल ऐसा आया है अब्दुल्ला का बेटा है आमिना का जाया है और बड़ी कमाल की गल इधर तवज्जो करना जरा तरात मिली मूसा को इंजील मिली ईसा को कुरान मेरे अल्लाह ने मोहम्मद को अताया है गुलशन रिसालत में फूल ऐसा आया है अम्बिया सब निराले हैं बड़े नसीब वाले हैं अम्बिया सब निराले हैं बड़े नसीब वाले हैं मदनी को मेरे अल्लाह ने फलकों पे बुलाया है गुलशन रिसालत में फूल ऐसा आया है अब्दुल्ला का बेटा है आमिना का जाया है हज़रात तवज्जो करना मेरी सरकार पाक ना प्यार करने वालों तवज्जो करना जरा अल्लाह पाक नबी पाक को रहमत बनाया जेड़ा कुरान नबी पाक दे सीने ते आया व नुनज़िलु मिनल कुरानी मा हुवा शिफाअ व रहमतुल लिल मुमिनीन सुभान अल्लाह कुरान पाक ना प्यार करया करो पढ़या करो पढ़ाया करो सुनया करो सुनाया करो मेरी सरकार पाक दा फरमाने आलीशान आप फरमाते ने खैरुकुम मन तअल्लमल कुरान खैरुकुम मन तअल्लमल कुरान मेरी सरकार फरमाते ने मेरे उम्मतियों सारी कायनात दे अंदर चंगा सारी इंसानियत दे अंदर चंगा सारी कायनात दुनिया जहान दे अंदर चंगा या अल्लाह दे महबूब पैगंबर केड़ा खुश नसीब है केड़ा चंगा है जिन्हों नबी पाक ने चंगा किया है हज़रात एक बंदे नु दा बाप कहंदा चंगा है एक बंदे नु मां कहंदी चंगी है एक बंदे नु इलाका जहान कहंदा चंगा है लेकिन सुनो चंगा कौन है मेरे करीम आका फरमाते ने खैरुकुम मन तअल्लमल कुरान आप फरमाते ने मेरी उम्मत वालियों सारी कायनात नालों चंगा होए जेड़ा कुरान
हाफिज दे कारी दी इज्जत बड़ी, अजमत बड़ी है, शान बड़ी है। तो मैं हदीस पाक सुनावा ते गल मुकावा। मेरे तेरे पीरो मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने क़यामत वाला दिन होएगा, तवज्जो करना जरा। हज़रात जानते हो ना हशर किंदा दिन होएगा, हशर कितना औखा दिन होएगा। कुरान कहता यौम यफिरुल मरउ मिन अखीही व उम्मिही व अबीही व साहिबतिही व बनीही। ये सारे रिश्ते टूट जाएंगे। खामद अपनी बीवी के करीब नहीं, बीवी खामद के करीब नहीं, मां बच्चियों को पहचानती नहीं, बाप औलाद तो दूर है। कोई बंदा करने की देन नहीं तैयार नहीं। इन्ना औखा समा होएगा माशर दा। अल्लाह जुल जलाल दी कसम है, उस माशर दे दिहाड़े दे अंदर अल्लाह करीम फरमानगे मेरे हाफिज बंदे आ जा। सुभान अल्लाह। किन्नू अल्लाह करीम फरमानगे? हाफिज। ओ किन्नू बुलानगे? हाफिज ने बुलान। खुदा दी कसम है, अंबिया कहेंगे रब्बे नफ्सी, अल्लाह साडी जान बचा। आदम अंता अबूना, क्यों जी सारे दा बाप है कि नहीं? बेशक। रब्बे नफ्सी, नूह अलैहिस्सलाम रब्बे नफ्सी, इब्राहीम अलैहिस्सलाम रब्बे नफ्सी। ओ यार नबियां दे अंदरों अगर किसी ने रब्बी उम्मती कहना है ते वहाबियो तुहाडे पीर ने कहना है। बेशक। सुभान अल्लाह। बदरे मुनीर ने कहना है और शीमा दे वीर ने कहना है। सुभान अल्लाह। सरकार मदीना जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सिर्फ फरमान के रब्बे उम्मती, अल्लाह मेरी गुनाहगार उम्मत नु माफ फरमा दे। मेरा दिल करता है कि मैं तर्जमा भी कर दिया, थोड़े सीने टन पावा। इधर तवज्जो करिया जे जरा। दिन हशर दे सजदे कर करके मेरे आका रब नु मना लेना। एक बार फिर कहो सुभान अल्लाह। मैं हदीस पाक पेंडिंग कर दी, मैं क्या पहले तुहाडा सीने टन पा लवा। दिन हशर दे सजदे कर करके मेरे आका रब नु मना लेना। साडे वर्गे आ गुनहगारां नु, साडे वर्गे आ गुनहगारां नु सोने घुट के सीने ला लेना। सुभान अल्लाह। आ महला हौली बोलदा है भाजी तुसी ते आग छड्डो। अजे तक सिर्फ मेरा ख्याल है 20 बार हुई है। अब बस कोई नहीं, अजे 80 बार रही, गुजारा करो जरा। बिन हशर दे सजदे कर कर, सारे मिलके पढ़ो जरा। ना ते नबी है ना, वो सरकार दे हौस ते जाइए ते ना ते पढ़ते जाइए। बिन हशर दे सजदे कर करके मेरे मुर्शिद रब नु मना लेना। साडे वर्गे आ गुनहगारां नु सोने घुट के सीने ला लेना। उथे कुल नबियां जदों ना करनी, कल रब दे सजण ने हाँ करनी। उथे कुल नबियां जदों ना करनी, बुखारी पाक दी हदीस पाक के सारे अंबिया कहेंगे ए तू मुहम्मद, ए तू मुहम्मद। आई सिफारिश कर सकता है, ते आमिना दा लाल कर सकता है, बदरे मुनीर कर सकता है। इस हदीस पाक दा तर्जुमा करदा पिया। उथे कुल नबियां जदों ना करनी, बस आका मेरे ने हाँ करनी। उथे सब नबियां मेरे आका नू, उथे सब नबियां मेरे मुर्शिद नू अपना सरदार बना लेना। सुभान अल्लाह। हशर सजदे कर करके मेरे आका रब नु मना लेना। और बड़ा कमाल जुमला, इधर तवज्जो करी जरा। उथे कौसर दा एक हौज
حوض سی جتے سونا جلوہ فراز سی کوثر دا ایک حوض سی جتے سونا جلوہ فراز سی جس جام کوثر دا پی لینا جس جام کوثر دا پی لینا انہوں رب نے تے اپنا بنا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے آقا رب نو منا لینا حضرات جو کرنا میری سرکار پاک نہ پیار کرنے والو حدیث پاک سنو ذرا اللہ کریم فرمان گے حافظ جی آ جاؤ ایتھے کسی بندے نے کوئی ایم پی اے بلا لینا باجوہ صاحب فون کر دین بھی گل سنیں وہ بندہ آکڑتا ہے بھی میں نے طارق باجوی فون کیتا یا برجیز طاہر صاحب میں نے فون کرتا وہ آکڑتا کہ نہیں یا کسی نے انجی سمجھو بھی آج کل وزیر اعلیٰ کیڑا ہے الو دا پٹھا کی نہ ہے دا جڑا مائی پائی کھڑا ہاں محسن نقوی شکل دا بھی کوڑا ہے گا تو جڑا شکل اچھا بعض بندے ہوندے نے انہاں دی شکل کوڑی ہوندی گل چنگی کر لیندے تے بعض بندے نے شکل دے کوڑے ہوندے نے گل بھی کوڑی کر دے یہ بھی ایک کوالٹی ہوندی ہے نا تیرا بیڑا تر جا تو الیکشن کران واسطے آیا تو پھڑ کے کھانا جنگی لوائی کھڑا ملک عجیب اتفاق ہے گا کیا قانون ہے اللہ اس ملک دے حال تے رحم فرمائے یار آج ایک دعا میں تو کو قرآن لگا چاہے کوئی نون لیگ دا چاہے کوئی پیپلز پارٹی دا چاہے کوئی پی ٹی آئی دا میں ایک دعا کرنے لگا یا اللہ جڑا اس ملک نا مخلص ہے نا اللہ انہوں کامیاب کر دے اللہ جڑا اس ملک نا مخلص نہیں گا اللہ دا بیڑا غرق کر دے اور غریبہ دا خون چوس گئے غربت مہنگائی معیشت بے حال تے نعرے ماری جاندے وہ بی بی نہیں کھلوندی بھی آندی بھی بس بھی اگے ابے تیرے کی کر لے ہوندہ میں ہمیشہ سچی گل جے چونکہ ایک فیلڈ بھی ہے لیکن چونکہ ممبر دا تقاضا ہے کہ گل سچی کرو صاف کرو میں تے جمعے تو بعد ہی دعا کرنا تے میں یا اللہ اگر عمران خان واقعی مخلص ہے اس ملک نال اور دین نال تو یا اللہ پھر دی مدد فرما اللہ پھر دی حفاظت فرما تے جے یہ صرف نعرے ماردا ہے جھوٹ بولدا ہے ورگلاندا ہے تے پھر یا اللہ اونوں اس ملک دا حکمران بنا جڑا مخلص ہوئے دین نال بھی تے ملک نال اللہ ساڈے ملک نو نیک حکمران عطا فرمائے وہ امام ابن تیمیہ رحمہ اللہ گل بڑی پیاری کی کہ جتھے کافر تیر مارے نا سمجھو حق ہے جدی پیڑ کافر نو ہے نا سمجھو حق ہے یہ اج کل بڑی پیڑ ہے اللہ پاک اپنی رحمت دے نال میں سمجھنا اللہ ساڑھے پورے معاشرے نو اللہ دین دا ذوق نصیب کر اللہ دین دی سچی محبت نصیب فرما اللہ سانو سارے نو نیک نیت بنا دے سارے نو ایمانت دی دولت نصیب فرما اور جرت ہمت اور بہادری نصیب فرما اچھی آمین کہہ آمین سرکار مدینہ جناب محمد الرسول اللہ سرکار پاک دا نام آئے دے گا وج کے درود پاک پڑھیا کرو جناب محمد یار انج مزہ نہیں آیا پوری ذوق نہ درود پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرا دل کرتا ہے کہ میں تنہوں نام سناواں میرے نبی دا سونا نام جدے وچ دو میماں میرے نبی دا سونا نام جدے وچ دو میماں اسی پڑھ دے درود و سلام جدے وچ دو میماں وہ پڑھ دے درود پاک کے نہیں بھلکے بھی دور کرو کہیں بھرا کہیں درود نہیں پڑھ دے اسی پڑھ دے درود و سلام جدے وچ دو میماں مکے وچ سورج چمک دایا آگے سارے جگ نو جگایا کرو ذکر ادا صبح شام جدے وچ دو میماں اسی پڑھ دے درود و سلام جدے وچ دو میماں سارے نام نبی دے پیارے ایک دوجے تو ود کے سارے نام تجلیاں والے سارے نام تجلیاں والے ایک
فرماتے ہیں اللہ کریم فرما ادھر توجہ کرنا ذرا ادھر پوری توجہ کرنا سورج ایک میل دے فاصلے کتھے ایک میل اور ایک میل دا معنی مفسرین نے یہ بھی کیتا ہے بیڑا سرمچو نہیں ہوندا آکے سرما پانا انو عربی میل کہندے ایک میل دے فاصلے تے سورج ہوئے گا جڑا آج تقریباً 9 کروڑ میل دے فاصلے دے اینی تبت شدت ایک میل دے فاصلے کوئی رشتہ کم نہیں آئے گا اللہ کریم فرمان گے حافظ جی آجا اور یار تو اڑے سینے ٹھنڈ نہیں پئی اللہ تو اڑے سینے ٹھنڈ پا دے یار کڈی عظمت شان والا بندہ ہے جنہوں ساری کائنات جمع ہوئے گی تے اللہ کریم فرمان گے حافظ جی آجا آپ سے قرآن آئے گا توجہ کری ذرا میں سرکار پاک دا فرمان سنان دا پیا یاد کر لو سن لو یاد کر کے لوکاں نوں سنایا کرو جب اللہ کریم فرمان گے حافظ جی آ جاؤ حافظ قرآن آ جائے گا اللہ کریم فرمان گے میرے حافظ بندے کتنی شان والا جتنا رب گلا پہ کرتا ہے اللہ کریم فرمان گے میرے حافظ بندے میرا قرآن یاد کرنے والے قرآن پڑھن والے قرآن پڑھان والے قرآن سینے چ محفوظ کرنے والے اللہ کریم فرمان گے حافظ جی تیرے والدین کتھے نے تیری امی کتھے تیرا ابو کتھے جنہ محنتاں مشقتاں کر کے تینوں مدرسے پایا جڑے چوریاں بنا دی ماں میرا بیٹا حافظ بندا پیا وہ چوریاں کھواندی رہی باپ مزدوریاں کر کے خرچ کرتا رہا آئی تو حافظ قرآن بن گیا ہے اللہ کریم فرمان گے حافظ جی این الوالدین تیرا امی ابو کتے نے ماں جی کتے تیرا ابو جی کتے آپ سے قرآن دے والدین آن گے اور نصیباں والے بچے نے جنہ دے والدین آج عزت دا تاج پا گئے بلندیاں پا گئے جنہ دا بیٹا حافظ بن گیا اللہ کریم حافظ قرآن دے والدین نو بلائے گا اور سنو اگلی حدیث یہ حدیث پاک دا اگلا حصہ سنو اللہ کریم فرمان گے حافظ قرآن دے والدین نے اے میرے فرشتے ہو میری جنت دے ریشمی ہلے لے جاؤ ریشمی لباس لے جاؤ ریشمی جوڑ جان دے نو تھے ننگیا ہونا ہے معاشرے چ ننگیا ہونا ہے ننگیا پر انج حالت بنی ہے کوئی کسے والے ویکھے گا نہیں اللہ کریم فرمان گے جنہ اپنے بچے نو حافظ بنایا ہے پہلے میں انہاں نو جنت دا ریشمی لباس پہناواں گا سبحان اللہ اللہ کریم حافظ قرآن دے والدین نو جنت دا ریشمی لباس بنائے گا جدو لباس پہنن گے سنو حدیث پاک سنو ذرا اللہ کریم جدو انہاں نو پہنا دے گا جے لوگی سوال کرن گے آج جنت دے لباس کتھوں ملے نے ریشمی ہلے کتھوں ملے نے آکھن گے توانوں نہیں پتا ساڈا بیٹا دنیا دے حافظ قرآن ساڈا بیٹا حافظ قرآن قرآن پڑھن والا قرآن سنان والا تو وقت آندا پیا ہے رمضان آندا پیا ہے کیونکہ رمضان مہینہ قرآن دا شہر رمضان الذی انزل فیہ القرآن اللہ رمضان کے اندر قرآن نازل کیتا ہے پھر رمضان کے اندر کیڑی رات انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر اللہ
अल्लाह करीम फरमाते ने असां लैलतुल कदर दे अंदर कुरान नाज़िल कीता है। कुरान भी रहमत वाला, रमजान भी रहमत वाला। हज़रात किरामी तवज्जो करना जरा, मेरे पैगंबर भी रहमत बन के आए ने। और हदीस पाक सुनो, तो क़यामत वाला दिन होएगा, बंदा अल्लाह के दरबार के अंदर जाएगा। मेरे करीम आका फरमाते ने रमजान भी आएगा, कुरान भी आएगा। कुरान भी आके कहेगा अल्लाह आ बंदा ते कुरान पढ़ने वाला है, कुरान ना मोहब्बत करने वाला है। ये ते कुरान बड़ा पढ़दा सी, ला रैब फी हुदल लिल मुत्तकीन अल्लज़ीना युमिनूना बिल गैब। ये कुरान पढ़दा है वक़ालुल हम्दुलिल्लाह अल्लज़ी सदक़ना वअदहु व औरसनल अर्ज़ नतबव्वउ मिनल जन्नति हैसु नशाउ व निअम अजरुल आमिलीन व तरल मलाइकता हाफ़ीना मिन हौलिल अर्श युसब्बिहूना बिहम्दि रब्बिहिम व क़ुज़िया बैनहुम बिल हक़्क़ व क़ील अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। ये कुरान दी आयतां पढ़ने वाला है। अल्लाह दे वालिदैन नूं लिबास पर एडे खुशकिस्मत ने लिबास पा के लोग कहते ने कित्थों लिबास मिलिया? ये कहते ने साडा पुत्र हाफिज़े कुरान है। अज ये गल ते मैनूं दसो यार, किदा दिल करता है कि अल्लाह अज तो बाद असी वादा करने कि साडा पुत्र हाफिज़े कुरान है? हाथ खड़ा करके वादा करो जिहड़े चाहते हो अल्लाह साडे पुत्रां नूं हाफिज़े कुरान बना दे। चल हाथ थले कर यार, वो बंदे हाथ खड़ा करो जिहड़े चाहते ने या अल्लाह साडा पुत्र पटवारी लग जाए। इत्थे कोई नहीं हाथ खड़ा करता, सियासियों के डेरे ते पैसे भी चुकी फिरदे ने, अल्लाह करके सफाई लग जाए। अल्लाह करके पटवारी तो खैर तुहानूं पता हुण खैर हुण जी अल्लाह माफ़ करे गाल बन गई। ऐ हालत ओ यार, दुआ करया करो अल्लाह साडा बेटा आलमे दीन बने, अल्लाह दीनदार बने, नमाजी बने, हाफिज़े कुरान बने। इन्हों अल्लाह जन्नत की बहार दे के ना अल्लाह करीम फरमानगे आओ जन्नत पई जे चले जाओ। सुभान अल्लाह। हुण हदीस पाक सुनो, मेरे करीम आका फरमाते ने हुण अल्लाह पाक फरमानगे हाफिज़ जी आप आ जा, हाफिज़े कुरान आ जाएगा। अल्लाह करीम फरमानगे मेरे हाफिज़ बंदे अपना सज्जा हाथ अगे करो। सुनो हदीस पाक, मेरे करीम आका फरमाते ने वयूतल मुल्क बियमीनिही। मदनी कलोनी वाले अगर तुहानू तर्जमा आंदा है ते तुहाडे सीने ठंड पै जाए। वयूतल मुल्क बियमीनिही, अल्लाह हाफिज़े कुरान दे सच्चे हाथ दे मेरा अल्लाह बादशाही रख देवेगा, हुकूमत रख देवेगा। और नबी पाक फरमाते ने वल खुल्द बिशिमालिही, अल्लाह दे खब्बे हाथ ते हमेशगी दा दवाम दा सर्टिफिकेट रख देंगे। अल्लाह करीम फरमानगे हाफिज़ जी जिन्हों माड़ा समझना है, कमी समझना है, कंगला समझना है, यतीम मिस्कीन समझना है, मैं ओदी अजमत सुनांदा पिया, मेरा महबूब दसदा पिया। अल्लाह करीम फरमानगे हाफिज़ जी बादशाही तैनूं दे दित्ती है, हुण मुकनी नहीं, हमेशगी दा सर्टिफिकेट भी दे दिता है, तमाम दा सर्टिफिकेट भी दे दिता है। हुण इस हदीस पाक दे अगले जुमले ते गौर करना जरा। अल्लाह करीम फरमानगे जरा अगे हो ना मेरे प्यारेया, हाफिज़े कुरान की अगे हो जाओ, ये अगे होएगा। मेरे करीम आका फरमाते ने वयूज़उ अला रासिही ताजुल वक़ार, बुलंदी दा शानो शौकत दा जाहो जलाल दा अल्लाह ताज रख देगा। वयूज़ो
ताज बनाएगा हाफ़िज़ कुरान नो। मेरे आका फरमाते अल यकूता तो खैरुम मिन दुनिया व मा फिहा।